السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي ڪهاڻي ڪهاڻيون مرتب سيد زوار نقوي ڇاپو پهريون مئي 2000 عيسوي ڇپائيندڙ Kawish group of publication B two civil lines Hyderabad Sindh قسط سورهين، نسيم ٿيٻو. نسيم ٿيٻو هڪ اپريل 1948 عيسوي ۾ عبدالباقي ٿيٻو جي گهر جنم ورتو. هن جو اصل ڳوٺ ڳاڙهي لڳ ميهڙ ضلعو دادو ۾ آهي. هن پرائمري کان وٺي انٽر تائين جي تعليم شڪارپور مان حاصل ڪئي. B A government girls college Hyderabad ۽ M A اقتصاديات ۾ سنڌ يونيورسٽي ڄامشورو مان ڪئي. هو هن وقت انهيء شعبي ۾ اسسٽنٽ پروفيسر آهي. هن 1968 عيسويء کان لکڻ شروع ڪيو. سندس پهرين ڪهاڻي ڳوڙهن جي ريکا جي نالي سان ماهوار روح رهاڻ حيدرآباد ۾ شايع ٿي. تڏهن کان وٺي هن وقت تائين تقريباً 25 کن ڪهاڻيون لکي چڪي آهي، جيڪي مختلف رسالن ۾ شايع ٿي چڪيون آهن. هن هي ڪهاڻي لڳ ڀڳ ٻن ورهين کان پوء لکي آهي. ڪهاڻي وکريل سوچون نسيم ٿيٻو. اسان جي شادي ٿيل هئي ۽ اها به پيار وچان. اسان کي هڪڙو ٻار به هيو. ٻار ڏاڍو سندر هو. اهو ٻار پيء کي به ڏاڍو پيارو هو ۽ مون کي به. پر هيئن ٿيو جو ڪجهه سالن کان پوء منهنجي گهر واري کي هڪ ٻي عورت وڻي وئي ۽ هن گهر ۾ دلچسپي وٺڻ ڇڏي ڏني ۽ ڏاڍو چڙچڙو ۽ ڪروڌي ٿي پيو ۽ مان ڌيرج کان ڪم وٺي هن جو سڀ ڪجهه سهڻ لڳس. آخر هن جي جيون ۾ زلزلو آيو هو. جذبن جي اٿل پٿل ٿي هئي، قيامت اچي وئي هئي هن جي دل ۾. مون کي ڇڏي نه ٿي سگهيو ۽ هن سان ته نئون نئون نينهن جو ناتو جوڙيو هئائين، ڀلا اها دل تان ڪيئن ٿي لهي سگهي؟ ان ڪري مون کي ئي زهر جو ڍڪ ڀرڻو پيو. چاهيو ته مون به ائين ئي هيو ته هن کي ڇڏي وڃان، پر دل نه مڃيو ته ڪو هن کي ائين هيڪل ڇڏي وڃان. منهنجي دل جي دنيا اجڙيل سهي، پر هو ته منهنجو پنهنجو. هن منهنجي ئي گهر ۾ منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو. مان هار سينگار ڪرڻ به ڇڏي ڏنو هو، ڪيان به ڪنهن جي لاء ها. هن کي ته وڻيس ڪانه ٿي. ڪڏهن نظر ڀري ڏٺو به ڪونه هئائين. هڪ ئي گهر ۾ رهندي به مون کي ڏسڻ ئي ڇڏي ڏنو هئائين. ڄڻ مان هن لاء پرائي ٿي وئي هجان. اوپري اوپري گذاريندي جڳ گذريا هجن. هو مون کي وساري جو ويٺو هو. مان هاڻي سپنن ۾ جيئڻ ٿي چاهيان. مون کي ورهيه ٿيا آهن پاڻ کي وساري. تو جو وساري ڇڏيو. پوء مان پاڻ کي ڪيئن ياد رکان ها؟ پوء به اڄ دل جي دنيا ٻهڪي پئي. ڪٿي ائين ته ڪونهي تو مون کي ڏاڍو ياد ڪيو هجي. يا هلڪي سهي من ۾ ياد اچي وئي هجي. اڄ دنيا نئين نئين پئي لڳي. هيء ڌرتي، هي آڪاش ۽ هيء پوري ڪائنات هر شيء نکري پئي آهي. تنهنجي ياد ۾ تو ته منهنجي دل جي دنيا کي ويران ڪيو هو، پوء هي ڪهڙي خوشي آهي جو تن ۽ من تي ڇانئجندي ٿي وڃي. ڪهڙو نکار اچي ويو آهي اجڙيل اجڙيل حياتيء ۾. ڪنهن جي دل ڏکوئڻ مون سکيو ئي ڪونهي. منهنجي هٿن جون اجڙيل ريکائون ڪنهن سنوارڻ ٿي چاهيون پر منهنجي دل نه مڃيو. تو ڪروڌيء سان جيئڻ ۾ به مزو آهي. تنهنجي بي رخي، تنهنجي ڪاوڙ به پياري ٿي لڳي. تنهنجي سرير، تنهنجي آتما جا پاڇولا مون مٿان به وکري ويا آهن. تنهنجي ڏکن ۾ گهارڻ مون سکي ورتو آهي. انهيء جهڙي تهڙي جيون سان مون کي پيار ٿيڻ لڳو آهي. زندگيء جون ڪنهن کان سڀ راهون ڦرجي وڃن ته اهو انسان ڇا ڪندو؟ ڀٽڪي ئي ويندو؟ نه. تون ئي چئو ته مان ٺيڪ ٿي چوان نه؟ مون کي جڏهن ڪنهن جو ٿيڻو ئي ڪونهي پوء پاڻ کي ڇو بچايان؟ تون منهنجي ئي آهين اها مون کي پڪ آهي. تون منهنجو ئي آهين اها مون کي پڪ آهي. تون مون کي وساري ڇڏيندين اهو تنهنجي لاء ممڪن ڪونهي. مون وٽ شڪتي آهي، شڪتي، پيار جي شڪتي، وشواس جي شڪتي، سچائيء جي شڪتي. ان وشواس کان پلئه آجا ڪرائڻ ڏاڍو ڏکيو آهي. توکان سواء منهنجي دل جي دنيا اجڙي وئي آهي. تون مون کي وري پيار ڪرڻ لڳندين اهو ته مان نه ٿي چوان پر تون مون کي وساري ويهندين اهو تنهنجي لاء ممڪن ڪونهي. اڄ منهنجي دل جي دنيا سدا جي لاء ٻهڪي پئي آهي. ورهين کان پوء تون مون کي نظر ڀري ڏٺو جو هو. ڀرپور پيار سان، سڪ سان، ٽمٽار ٿيل نگاهن سان جو ڏٺو هو. تون ڏاڍو ڳالهائڻو ٿي پيو آهين. ايڏو ڳالهائڻ ڪنهن کان سکيو آهين؟ ان انداز ۾ به وڻين پيو. جيڪو ڳالهائين پيو، اجايو سجايو ڳالهائيندو وتين، سچ ته اهو به ڏاڍو وڻي پيو. دل پئي چوي ته سڄي جڳ جي سامهون توکي ڀاڪر پايان، پر ائين ڪري نه سگهيس. تون پنهنجي لال ڪنوار سان گڏ گڏ جو هئين، پوء مان تنهنجي ويجهو ڪيئن ٿي اچي سگهيس؟ پوء به ڄڻ من ۾ سوين گل ٽڙي پيا، آسمان ڏينهن ڏٺي جو ڄڻ تارن سان ڀرجي ويو. ڄڻ ڀنل نيڻن ۾ تارا ٽمڪي پيا هجن، ڄڻ ڪروڙين ديپ ٻري پيا هجن. هاڻي مان ڏکن کي پنهنجي ويجهو اچڻ نه ڏينديس. تون ڪنهن ٻيء جو سهي پر دل جي ڪنهن ڪنڊ ۾ مان به رهڻ لڳي آهيان. پهريان مون کي پنهنجي پيار تي رڳو وشواس هيو ۽ هاڻي تنهنجي پيار ۾ مان به جيئڻ لڳي آهيان. تو مون کي وساريو ناهي، اهو تو ان ڏينهن مون کي يقين ڏياريو هو پريت ڀريل نيڻن سان. مون کي تون وسار نه، مان تنهنجي آهيان. تنهنجي نهار ۾ ڇا ته قيامت هئي. پياري دل ۾ چڀندڙ نهار ساڻ ساهن ۾ سمائجي وئي هئي. ان ڏينهن ته مان پنهنجي ڪپڙن ۾ ئي پئي ڪپڙن ۾ نه پئي ماپان. دل پئي چوي ته سڄي جهان کي پاڻ سان کيلايان، سڄو جڳ ٽڙي پيو هيو مون سان گڏ. ان ڏينهن دل چيو هو ته توکي ٻانهن کان جهلي پاڻ سان گڏ گهر وٺي وڃان ها، پر توسان گڏ تنهنجي لال ڪنوار جو هئي. پنڌ هلون ها، جيئن رستو ڪڏهن نه کٽي. ها جي هلين ها، مون سان گڏ، نه هلين ها نه. تون مون کي پٺي ڏئي بيٺو هئين. تون سيتا ۽ رام وارو قصو ته پڙهيو يا ٻڌو هوندو نه؟ يا اهو مجسمو ته ڏٺو هوندو؟ مان راوڻ ته ڪانه هيس، جو مون کي پٺي ڏئي بيهين. ايڏي بري ته ناهيان مان. نه مان راوڻ آهيان ۽ نه ئي تون ئي سيتا آهين، پوء اهو ناٽڪ ڇو رچايو ٿي؟ ڪروڌ ڪرڻ ڇا رڳو توکي ورثي ۾ مليو آهي؟ ڪاوڙ ڪنهن ٻئي کي نٿي اچي سگهي. تون مون کي ڀلي وساري ڇڏ. توکي مان ياد ڪيان، توکي مان ساريان، توکي مان دل ئي دل ۾ پيار ڪيان، ڪنهن کي سڌ به نه پوي ته ڪوئي توکي ڪيڏو نه دل جي گهراين سان پيار ڪرڻ لڳو آهي. توکي به خبر نه پوي. تون مون وٽ ڪڏهن لڙي نه ايندين، اها مون آس لاٿي ناهي. لاهيان به ڪيئن؟ تون ايڏو پيارو جو آهين. تون نه ايندين، مان ڪيئن پنهنجي پيار تان ويساهه ختم ڪري ڇڏيان؟ اڄ وري دنيا نئين پئي لڳي. ڪٿي تو وري ته نه ساريو آهي؟ ائين ڪيئن ٿو ٿي سگهي؟ تون مون کي ياد ڪرين ۽ منهنجو من ٻهڪي نه اٿي. دل جي دنيا امنگن سان آباد نه ٿئي. نيڻن ۾ جوت نه جاڳي. هيڪر جو ساريندي اچي وڃي ته ڄڻ مون کي سرڳ ملي وڃي ۽ ٻن گهڙين لاء ڇو نه اچين تون جو وساري ويٺي ته ڄڻ سڄو جڳ وساري ويٺو تون منهنجي ڪڏهن سار نه لهڻ ايندين اهو مان ڪيئن پنهنجي پيار تان ويساهه وڃائي ويهان تون هٺيلو آهين بس ان ڪري مون وٽ نٿو اچين توکي ڪوئي پيار جي ڪڙين سان جڪڙي ويٺو آهي اهو ممڪن ڪونهي توکي مون جيڏو پيار ڪير ڪري ئي نٿو سگهي مون وٽ تنهنجي امنگن سان سڄو سنسار وسيل آهي، ان کان منهن مٽڻ ايڏو آسان ڪونهي. سيارو وري آيو آهي، تنهنجون يادون کڻي. سياري جي موسم کي ور ور ڪري چمڻ تي دل ٿي چوي، پر ڇا ڪريان؟ موسم کي محسوس ته ڪري ٿو سگهجي، پاڻ ۾ سمائي سگهجي ٿو، پر پيار جي ٻنڌڻن سان جڪڙجي نٿو سگهجي. آسن ۽ اميدن کي اکڙين ۾ سموئي سگهجي ٿو پر ڪنهن جي ياد کي جڪڙي نٿو سگهجي. ڪنهن جي يادن سان دل جي دنيا آباد ڪري سگهجي ٿي پر ڪنهن جي سرير کي آتما کي پاڻ وٽ قيد نٿو ڪري سگهجي. پر نه تنهنجو سرير ڀلي ڪٿي به هجي، ڪنهن جو به هجي پر آتما تي ڪنهن ٻئي جو وس نٿو هلي سگهي. تنهنجي آتما مون وٽ قيد آهي. تنهنجي آتما منهنجي يادن جي سان جڪڙيل آهي. تنهنجي من ۾ امنگن جي هيراڦيري آهي. جنهن کي تون پيار سمجهي ويٺو آهين، ٿورو دل کي سمجهي ڏس، توکي مون تي ويساهه اچڻ لڳندو ته ڪنهن پاڻ کي مٽائي تو سان پيار ڪيو آهي. پاڻ کي برباد ڪري تنهنجن يادن سان دل کي آباد ڪيو آهي. تون مڃين يا نه مڃين، مون توسان پيار ڪيو آهي. تو تان پاڻ مٽايو آهي، تون وساري ويٺو آهين سڀ ڪجهه، پر مون کان ته ڪجهه به ناهي وسريو. اڄ به ائين ٿو لڳي ڄڻ هينئر هينئر جدا ٿيا آهيون. سڀيئي پراڻا گيت ماڻهن جي لاء تفريح هوندا آهن، پر منهنجي لاء عبادت آهن. مان اهي گيت ننڍپڻ کان ٻڌندي ٿي اچان ۽ روز صبح جو سوير جهنجهوڪڙيء مهل اٿي گيت ٻڌندي آهيان. پيار ڪرڻ منهنجو ايمان آهي. پريت ڪرڻ منهنجو ڌرم آهي. ڪنهن کي مان ڪيئن ڀلايان؟ تون ايڏو ياد جو اچين ٿو. توکي نه وساريان ته مان جيئندس ڪيئن؟ سڀ ڪجهه ٽڙي پکڙي ويو آهي. هڪ ٻئي جي ويجهو نٿا اچي سگهون پر توکي مان ساري ته سگهان ٿي نه. گهڻا سال اڳ مان انسانن سان ڪيڏو نه ويجهو هيس. ڪيڏي نه انسانيت هئي، سڀ ڪجهه ٽڙي پکڙي ويو. مان ڪيتري نه سٻاجهي ۽ مهربان هوندي هيس پر پوء سڀ ڪجهه ختم ٿي ويو. اهو انسانن سان پيار، اهو انسانيت ۾ ايمان، سڀ ڪجهه ڄڻ مون کان ڪنهن ڦري ورتا. ڪنهن ڪنهن انسان کي ڏسي صبح جي سرهاڻ محسوس ڪبي آهي، سياري جي اداس موسم جهڙي ڪيفيت طاري ٿيندي آهي. سريان جا لڏندڙ پيلا پيلا گل ياد ايندا آهن. سائن ٻنين ۾ بيٺل نيرا نيرا ننڍڙا ڪومل ڪومل گل ياد ايندا آهن. مون ۾ جڏهن تون اچي وسندو آهين، تڏهن به اهڙي سرهاڻ ڀري چپن تي مرڪ مڙيندي آهي، اهڙي ئي اداس ڪيفيت روپ ريکائن تي وکري ويندي آهي، اهڙي ئي اداسي آتما تي وکري ويندي آهي. منهنجي پنهنجي هڪ دنيا آهي، جيڪا روح ۽ دل ۾ آباد ٿيل آهي. اها سوچن ۾ وکريل آهي، اها دل جي دنيا ايڏي سونهن ڀري آهي، اها دنيا گيتن ۾ پويل آهي، گلن جي سرهاڻ ۾ وکريل آهي. ٻارن جي مٺي مٺي مرڪ ۾ سمايل آهي. آڪاش ۽ ڌرتيء تي وکريل آهي، سمنڊ جي گهراين ۾ سمويل آهي. سرمئي ڪڪرن ۾ سمويل آهي، جھڙ جي ڇانو ۾ سمويل آهي، رمجھم برساتي راتين ۾ سمويل آهي، گلن جي ڪوملتا ۾ سمويل آهي، منهنجي دل جي دنيا سمنڊ جي لهرن جي سنگيت ۾ سمايل آهي. منهنجي دل جي دنيا درياهن جي ماٺ ۾، جهرڻن جي تيز ۽ چنچلتا ۾ وکريل آهي، پهاڙن جي بلندين ۾ وسيل آهي، ٻڌاء منهنجي دل جي دنيا ڪٿي ڪٿي ناهي آباد، تون مون کي ناس نٿو ڪري سگهين، اهو تنهنجي وس ۾ ناهي. ڪن ڪن انسان ۾ سانجهيء جهڙي اداسائي ۽ جهرجهري هوندي آهي ۽ جهونجهڪڙي جهڙي نماڻي هوندي آهي. مان پنهنجي لاء ڇا چوان؟ منهنجي آتما به ڪجهه اهڙي آهي. تون ڪيڏو نه بدنصيب آهين جو مون کي تون نه پنهنجو ڪري سگهين. مان تنهنجي ڪيڏي نه سيوا ڪريان ها، اهو ته توکي اندازو ئي ڪونهي. مان توکي ڪيڏو نه نينهن جي ناکلي ۾ جڪڙيان ها، اهو به توکي اندازو ڪونهي. مان توکي ڪيڏو نه پيار ڪريان ها، اهو توکي سڄڻ گهر ۾ ئي سرڳ ملي وڃي ها. تون منهنجي پيار جي ٻنڌڻن ۾ جڪڙجي ته ڏسين ها. ڌرتيء جي نه اڃ ٻجهي ۽ نه پياس مٽي، ڌرتي ماتا جا ٻارڙا جو اڃايل بکايل هئا، پوء هوء ڪيئن نه ويڳاڻي ويڳاڻي نظر اچي. اڄ هڪ گيت ٻڌڻ تي دل پئي چوي ۽ اهو مون بار بار ٻڌو. ان گيت ڌرتي، آڪاش، وڻن ٽڻن ۽ پکيئڙن کي به مست ڪيو. ٻه ڪانء وات ۾ گرهه کڻي ڌرتيء تي اچي ويٺا ۽ پاڻيء ۾ گرهه ٻوڙي کائڻ لڳا. اهو گيت منهنجي امڙ کي به ڏاڍو وڻندو هو. اهو گيت هيئن هو. نيا تيري مجهدار هوشيار هوشيار هو نيا تيري مجهدار سوجهي آر نه پار هو نيا تيري مجهدار ڊر ڪيسا کلا هوا آسمان هي سنڀل ڪي مانجهي سنڀل ڪي مانجهي تيري ناو ۾ طوفان هي. گهري چنچل ڌار نيا تيري مجهدار هو نيا تيري مجهدار ڪانچ ڪا ٽڪڙا بهه جاتا هي لوها ڊوب ڪي رهه جاتا هي گياني سوچ ويچار نيا تيري مجهدار هو نيا تيري مجهدار ڌرتي ماتا اهو ناهي ڏسندي ته ماني ڪوجهڙو ٻاڙو ٿو کائي يا اهو مانيء جو گرهڙو ڪنهن حسين ٻار جي وات ۾ ويو. جيئن مور جا پير ڪوجها هوندا آهن، جن کي ڏسندي ڏسندي مور روئي پوندو آهي، پر پوء به پير ڪوجها ئي سهي، هوندا ته هن جي جسم جو حصو آهن. ساڳيء طرح ماء جي لاء ڪوجها ئي سهي، ٻار ته ٻار ئي آهي. اجهاڻيل آس جا دور ڏيئا وري ٽمڪڻ لڳا هئا. مان اڪيلي جڳن کان جيئندي پئي اچان. صبح جو ساجهر پکيئڙا وڻن ۾ اچي چرٻٽو ڪندا آهن. مٺاس ڀريون ٻوليون ٻوليندا آهن، مان انهن سان ڳالهيون ڪرڻ لڳندي آهيان. نه ته ماڻهن جي ايتري مٺاس ڪٿي جو ٻه گهڙيون انهن سان گهاري سگهجي. انب جي وڻ ۾ ڪوئل اچي ويٺي، هوء وات کولي پنهنجي نقلي ماء کي سڏڙا پئي ڪري. هن ڪانويليء ڪانهن جي اصلي ماء ڪونهي. هيء ڪانويلي ڪا هن جي اصلي ماء ڪونهي. ڪوئل سڏڙا ڪندي رهي. هن کي جو اصلي ماء جو ڇڏي هلي وئي هئي. ازل کان اها پيار جي ريت هلندي اچي. اڄ ڪڪرن وانگر اکيون ڀرجنديون ٿيون ويون. دل بار بار رنو پئي. اڄ جيء کي جهنجهوڙيندڙ هڪ گيت صبح جو ساجهر ريڊيو سيلان تان هليو پئي. جهان ڪوئي نه هو وهان چلين گي هم بلم دنيا والي بري هين تيري تيري قسم جهان ڪوئي نه هو تمهين پريت ڪي ريت سي ڪيا لينا هي انهين پيار ڀري دلون ڪو ٽٽولنا هي تيري ساٿ هي ميرا دل بلم تيري قسم مجهي ڪيا رجو باغ ۾ ڦول کلين ڪليان ڇٽڪين ڪليون ڪو ديک ڪي روئي ڪوئل ڀوري ڦر ڀوري ڦرڪين ميري دل ڪي ساٿ هي تيرا دم بلم دنيا والي بري هين تيري قسم جهان ڪوئي نه هو وهان چلين گي هم دنيا والي بري هين تيري قسم. ديوداس وانگر پاڻ مٽائيندڙ عورتون اڄ به موجود آهن. انهن عورتن مان مان به هڪ آهيان، جو مان پنهنجي جيء کي جهوري ڇڏيو، پنهنجي حياتيء کي ته ڊانوانڊول ڪري ڇڏيو. اڄ منهنجي دل ڏاڍو رنو پئي. ائين ٿي لڳو ڄڻ اڄ سدا جي لاء وڇڙي ويا هجون. جدا ٿئي ته 20 ورهيه گذري چڪا آهن. مون سان گڏ رات رني، وڻ ٽڻ رنا، پکي پکڻ رنا، ڄڻ ساري ڪائنات رني هئي. گيت رنا، گلشن، سنگيت رنو، ڄڻ سڄو چنڊ رنو پئي. وياڪل من کي ڪٿي به چين نه پئي آيو. قدرت، نيچر، ۾ سڀني کي پنهنجي طريقي سان حياتي گذارڻ جو حق ڏنو هو، پوء الائجي ڇو منهنجي زندگيء کي انهيء حق کان وانجهيل رکيو. مون هڪڙو قول پڙهيو هو، جيڪو هيئن هو ته، تارا هميشه اونداهيء ۾ چمڪندا آهن. مان ڪالهه کان هڪڙو گيت بار بار پئي ٻڌان، پر من آهي جو ورچجي ئي نه ٿو. شايد ڪوئي بيحد پيارو ماڻهو اچڻ وارو آهي. تنهن ڪري ئي شايد منهنجي اڱڻ ۾ ڪانء اچي ڪانء ڪانء ڪئي آهي. ان ڪري ور ور ڪيو اهو گيت چپن تي اچي ٿو وڃي. موري اٽريا پي ڪانگا بولي، مورا جيا ڊولي ڪوئي آ رها هي. موري من ۾ اٺي هي امنگ ري، هو مورا ڦڙڪي هي بانيا انگ ري. موري من ڪي مرليا پي هولي هولي، سر گهولي گهولي ڪوئي گا رها هي. موري اٽريا پي موري اٽريا پي ڪاگا بولي، مورا جيا ڊولي ڪوئي آ رها هي. آج بگيا ۾ آئي بهار هي، هو موري جيون ۾ سولا سنگهار هي. موري ڪانو ۾ گن گن بولي بولي، بولي بولي دس گهولي گهولي ڪوئي گا رها هي. موري اٽريا پي ڪا گا ڊولي. مورا جيا ڊولي ڪوئي آ رها هي. موري ماٿي پي ڪم ڪم ڪي بنديا آج لونگي نا پل ڀر ۾ نديا. ٺنڊي ٺنڊي هوائون ڪي جهولي گهونگهٽ پٽ کولي جيا لهرا رها هي. موري اٽريا پي ڪا گا بولي مورا جيا ڊولي ڪوئي آ رها هي. جيون جي راهن تي اڪيلي هلندي هلندي مان ٻلوان ٿي پئي آهيان. ڏک منهنجي ساهن ۾ رچجي ويا آهن. ڏک سڀ سيمائون اڪري دل ۾ پهچي ويا آهن. ڪنڊن سان سڄو رستو ڀريل آهي. پيرن سان گڏوگڏ دل به رتو ڇاڻ ٿيندي ٿي وڃي.